پار وی مشین لگی ہوئی ہے، رار وی لگی ہوئی ہے۔ پار وی لیبر ہے، رار وی لیبر ہے۔ اے اپنا بکھو بکھ ڈپارٹمنٹ ہے انہاں نا۔ تے جناب، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم، شاد رہیو تے آباد رہیو۔ بہت طویل انتظار تو بعد جناب، انشاءاللہ تساں کی خوشخبری سنانے جائی رہے ہاں۔ یعنی کہ پل نی تعمیر، رٹھوا ریام پل نی تعمیر شروع ہو چکی ہے۔ اس تو دو دفعہ آئے ہیں، ناکامی ہوئی ہے، لہذا ہن انشاءاللہ پکی خبر ہے کہ پل نے جناب دونوں طرف سے جناب، مطلب ہے کہ دوواں طرفوں کم شروع ہوئی گیا، شروع ہونے والا یا ہوئی گیا۔ جلی کہ تک دساں تساں کی، تو انشاءاللہ کوئی او دن دور نہیں جدوں اس پل پر جناب ٹریفک رواں دواں ہوسی، میرپور، اسلام گڑھ، چکسواری والے کی بہت فائدہ ہوسی۔ آؤ پھر چلنے آں بالکل پلے نے کول، جتھوں کم شروع ہونا پیا، شروع ہویا۔ آؤ جلو، جلو، جل کے تساں دسنے آں۔ آؤ۔ جلو، جلو، جلو۔ لو جی، ساڑی جناب ٹیم نے ممبر جناب بس آ رہے نے، بلکہ اساں کی نال آندا نے تے بس او جا رہے نے۔ اساں جناب اج انشاءاللہ ناکامی نہیں ہونی، اج انشاءاللہ کامیابی آئی۔ پکی رپورٹ سی کہ مشیناں لگیاں نے رار پار، تے اتھے جلی کے تساں دساں۔ لو جی جناب، پہنچ آئے ہاں پلے نے کول، بالکل درمیان سے جتھوں نامکمل ہے۔ اے جناب تساں تکی سکنے ہو جناب، اے لیبر نا ایک مطلب ہے بارک ہے، او لیبر واسطے مکان بننا تے اے مشینری ہے جناب اتھے کھلتی وی۔ اس تو بعد اے تکو جی، دوواں پاسے جناب مشیناں لگیاں ماشاءاللہ، تے اے لیبر نی رہائش ہے۔ تے انشاءاللہ کوشش کرساں انہاں کول جلی کے پچھساں انہاں کولوں، کدوں توڑی مطلب ہے معاملہ کلیئر ہوسی تے کیڑے کیڑے اس کمے نے مراحل چ گزرسن۔ پار وی تمبو لگے ہن، پار وی لیبر، رار وی لیبر۔ لہذا آؤ جلنے آں مشیناں نے کول۔ لو جی محترم ناظرین، تکی سکنے ہو جناب، رار وی مطلب ہے اے مشین لگی ہوئی ہے، پار وی جناب کمے نی او سپیڈ ہے۔ تے اے اتھوں مٹی کڈی کے اللہ جانے کیا کرسن۔ تے جناب لگے ہوئے نے۔ تے کوشش کرساں اس نے نال نزدیک جلاں، بالکل نزدیک، نزدیکوں جناب بنا۔ تے انہاں کولوں کوئی پچھنے نی کوشش کرساں، اے لیبر چوں یا بڑا کوئی افسر ہے، بڑا انچارج ہے، بڑا انجینئر ہے، اس نے کولوں پچھساں بھئی اے کیاں کرنے، مٹی کیاں کھنوتنے، کیا وجہ اس نی؟ مزید اسی کی پختہ کرسن یا کس طرح نی کوئی صورت حال کرسن۔ تے جناب اے دیکھ لو، پار وی مشین لگی ہوئی ہے، رار وی لگی ہوئی ہے۔ پار وی لیبر ہے، رار وی لیبر ہے۔ اے اپنا بکھو بکھ ڈپارٹمنٹ ہے انہاں نا۔ تے جناب ہن چلساں انہاں کول۔ تے انشاءاللہ کوشش ہے کہ کوئی جو بڑا انجینئر ہے، اس نے کولوں کوئی سوال جواب کرساں، اس نے کولوں جناب پچھساں پاساں۔ تے آؤ پھر چلنے آں بالکل مشیناں نے کول۔ اے تکو مشین لگی ہوئی ہے ماشاءاللہ، تے جناب پار وی مشین لگی ہوئی ہے، او پار مشین لگی ہوئی ہے، کم جناب شروع ہو گیا۔ اے جناب تکو۔ اے ایک باکس ٹائپ ہوسی ہے۔ باکس؟ ہاں۔ آیا۔ باکس ٹائپ نا مطلب یہ ہے نا بھائی، لو جی، مچھوے کھلتے ہوئے نے۔ اگے سہولت اے ہونی سی بھائی، انہاں مچھوے نی رار پار سواریاں میرپوروں جانیاں سن، لوگ سکوٹر لدی کے کھنے سن تے مناسب جا کرایہ کنے سن، لیکن اتھے سٹے لگی ہوئی عرصے دراز نی۔ حالانکہ بڑی چہل پہل سی، عوام کی بڑی سہولت سی، چکسواری آلیاں کی، اسلام گڑھ آلیاں کی، میرپور آلیاں کی، لیکن اے تکو نے تے جو اتنا لمبا سفر کر کے جانے نے، یہ جناب عوام نی سہولت ہے کہ عوام کی تکلیف ہے۔ حالانکہ مچھوے بے شمار، بے شمار پارٹیاں، اتھا کھلو، 2 منٹ نہیں لگنے جناب، رکھو مچھوے چ سکوٹر تے پار، پار آلے رار۔ لیکن بس اے وی سلسلہ ایک، کیونکہ اتھے لگی ہوئی ہے سٹے، مچھوے پار رار کمرشل طور تے نہیں جا سکنے، اپنے ذاتی کمیں پر جائی سکنے، سواری یا کوئی پیسہ کنی کے نہیں جائی سکنے، سٹے لگی ہوئی ہے۔ لو جی، یہ مشین لگی ہوئی ہے، تکو جی۔ یہ اس نے اگوں پچھوں جگہ خالی کرنے نے، خالی کری کے تے جناب اس جگہ کوئی بڑا پلر بناسن، بہت بڑا، بہت بڑا پلر بنائی کے اس نے نال سپورٹ لاسن، سپورٹر پلر ہوسی۔ تے جناب اس نے نال وی سپورٹر پلر تے ایک باکس نی شکل چ بناسن، اتھوں درمیان چوں ایک بکسے نی شکل چ ہوسی، گولائی چ۔ تے اے جناب تعمیر ہوسی۔ کم جناب، کمے نا آغاز شروع ہو چکیا۔ اہلیان میرپور یا دور بسنے آلے بندے جڑے نا، جنہاں نا تعلق انہاں شہراں نال ہے، تے جناب انہاں واسطے خوشخبری ہے کہ واقعی کم شروع ہو گیا۔ اپنے اکھی تکی سکنے ہو کہ پلا نا کم جناب شروع ہو گیا، دواں پاسوں، پار وی، رار وی۔ تے جناب پارلے تھمے نال وی تے رارلے نال وی اے زیادہ سپورٹ لاسن، چنگا اسی چیڑا کرسن، چیڑا کری کے تے اکے لما بیم باسن۔ اے سینٹر چ اتنا بڑا بیم ہوسی کہ جناب اک باکس نی شکل چ ہوسی، جیڑا کوس کسے نا وزن تھمی کے رکھسی۔ تے جناب پل وی انشاءاللہ کامیاب بالکل تعمیر ہو جاسی۔ تعمیر نی میعاد اس نی 2027 وچ ہے۔ کچھ یہ کھلڑا جیا بنایا ہے۔ پتہ لینا وی کنک گاہنے واسطے بنایا نے، اب تساں نی سہولت واسطے۔ کیونکہ اے ٹریکٹر اگر نہ ہویا تاں گاہ شاہ گاہنا ہویا نا۔ اے کھلڑا، رار وی اتھے وی کھلڑا تے پار وی کھلڑا۔ کیا حال ہے؟ اچھا، منجھاں کتنیاں کنے؟ لو جی جناب، دیکھ سکنے ہو جناب، بہت بڑی خوشخبری ہے۔ تے واقعی جناب کم شروع ہو چکیا ہے، دائیں بائیں مشیناں، اک کوارٹر جناب رہنے واسطے، لیبر نی رہائش واسطے۔ تے جناب اے پار وی جناب لگی ہوئی ہے بکلین۔ تے جناب رار وی کم شروع ہے۔ تے او پار لیبر نے مطلب ٹینٹ لگے ہوئے نے تے لیبر شروع ہے آہستہ آہستہ۔ جیڑا بنیادی کم ہے جناب او لگے ہوئے نے۔ تے انہاں کول پچھیا تے بس یہ ہے بھائی اسے جگہ چ دو جگہ ہیں۔ اس پلر نے نال اک ہور پلر بناسن، مضبوط اسی کرسن، اسی بڑا بناسن، پارلے کی وی بڑا بناسن۔ بنایا کہتے ہوئے جیڑی جگہ خالی ہے، اے جناب لما سارا جناب اے بیم باسن، پلر باسن۔ پلر آخنے، بیم آخنے۔ بڑی لمی کڑی جی بناسن، او باسن تے بکسا ٹائپ بناسن جی۔ بقول انہاں نے بھائی بکسا ٹائپ بنسی۔ تے انشاءاللہ ہن امید لگی چکی ہے جناب، یقین کر لو، مطمئن ہو جاؤ جناب اہلیان میرپور کہ پل نا کم شروع ہو چکیا۔ انشاءاللہ ظاہر ہے 2 سال لگسن۔ بقول وزیر اعظم جناب انہاں 2027 وچ اے جناب مکمل ہوسی۔ بالکل کلیئر، انشاءاللہ اس نا افتتاح ہو جاسی، انشاءاللہ گڈیاں نی چہل پہل شروع ہو جاسی۔ لہذا 2 سال انتظار کرنا پیسی، 26 تے 27۔ تے اگر مکان تے 1 سالہ چ وی مکائی سکنے جلدی کرن تاں، بہرحال چلو، اے کم بعض کم جیڑے نے بڑے آرام سکون نال ہونے نے۔ تے جناب، اے جناب اج سپیشل اس کمے واسطے آئے ساں۔ تے جناب دیکھ لو، اپنے اکھاں نال تسلی کر لو کہ جناب کم واقعی شروع ہو چکیا۔ تے انشاءاللہ اللہ نے حکم نال امید لگی گئی ہے کہ پل تعمیر ہوسی۔ تکو جی جناب، کشتیاں ہی کشتیاں، مچھوے ہی مچھوے۔ تے جناب رار وی مچھوے، پار وی مچھوے۔ تے جناب اج ماشاءاللہ جی ہن سکھاتی ہو گئی ہے، ساڑا مشن جڑا کامیاب ہو گیا، اللہ نے حکم نال کامیابی ہے کہ اساں جناب ولاگ بنایا اور عوام واسطے خوشخبری نا ایک بہترین اور بڑا زبردست پہلو ہے۔ لہذا جناب ساڑا ولاگ مکمل۔ تے اے جناب انہاں ٹینٹاں بنائیاں ماڑا خیال ہے رہنے واسطے، لیبر واسطے۔ اے جناب لیبر واسطے ٹینٹاں بن رہیاں، وقتی ہے، عارضی جیاں۔ بعد ظاہر ہے پٹی چھوڑسن، مطلب زیادہ لیبر آپسی۔ تے اے جناب اے مشینری ہے، بڑا زبردست اور بڑا کمال، مطلب ہے کہ رنگ ہے۔ اے تکو جی بھائی ہوراں نی منجھاں، انہاں نال السلام علیکم ہوئی سی۔ تے او بڑا مارنا تے نہیں نا؟ اور خیر ہے؟ کنک شنک راہی وی ہے؟ کہڑے پاسے؟ ہوئی جانی ہے کوئی سالاں نی، مطلب ہے کوئی 100، 50 بوری۔ لو جی جناب، اتھوں ویڈیو نا سٹارٹ کیتا سی تے اتھے جناب اینڈ کرنے آں، ویڈیو بنائی ہے۔ اور انشاءاللہ اللہ نے حکم نال ویڈیو تساں تکسو کیا کیا مطلب ہے خوشخبری ہے، کیا کیا طریقہ کار ہے، کم کس طرح نا شروع ہو رہیا، کس طرح تساں دسیا۔ لہذا اتھوں جناب دی اینڈ، السلام علیکم۔ دعاواں یاد رکھو، میرے ویڈیو کی جناب شیئر بھی کرو، سبسکرائب بھی کرو، تے جناب فالو کرو، تے جناب والا تکو کوئی تجویز بھی دے سکنے ہو، کمنٹس کری سکنے ہو کہ ویڈیو اچھیاں ہن تاں اچھیاں، اگر کوئی نقص ہے، کوئی خرابی ہے تاں جناب تاں بھی دسی سکنے ہو۔ اوکے، خدا حافظ۔